عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في الدرس 47، وهو حوار جميل جدا بين سلمى ورشيد. إذن من أراد تعلم اللغة الفرنسية، من أراد التكلم باللغة الفرنسية، من أراد أن يكتب اللغة الفرنسية بطلاقة، فيجب أن يتابع برنامج تعلم اللغة الفرنسية معي. إذن سأبدأ الدرس. مثلا سلمى ستقول: هل رأيت الوقت؟ لقد أتيت متأخر. مثلا سلمى: Tu as vu l'heure. Tu as vu l'heure. سلمى: Tu as vu l'heure. سلمى: هل رأيت الوقت؟ هل شاهدت ساعتك مثلا؟ هل عرفت أنك متأخر؟ Tu as vu l'heure. Tu as vu l'heure. heure هي الساعة. Tu as vu هو رأيت في الماضي. Le passé composé. Le passé composé. Le verbe voir au passé composé. إذن tu as vu l'heure. مثلا سيقول رشيد: كنت في المكتب. رشيد: J'étais au bureau. J'étais au bureau. كنت. J'étais. J'étais. كنت. رشيد: كنت au bureau. au في ال. إذن au تعني في ال، لأنها تعني à le. à le أي à le تعني في ال. مكتب bureau مكتب. إذن j'étais au bureau. كنت في المكتب. سلمى مثلا: en ce moment الآن. en ce moment. je trouve أو je crois أو je pense. je trouve que tu es souvent au bureau. حاولوا مشاهدينا الكرام أن تتابعوا معي. حاولوا أن تركزوا. أنا أحاول أن أقدم لكم جمل، أقدم لكم حوار، قواعد. دائما أحاول أن أعطيكم اللغة الفرنسية بطريقة سهلة وبسيطة جدا. أنتم فقط تابعوا معي. en ce moment. en ce moment أي في هذه اللحظة أو الآن. ترجمتها الحرفية هي في هذه اللحظة. en ce moment. moment هي اللحظة. ce هذه. en تعني في. en ce moment. je trouve. je trouve أعتقد أو أظن أو أجدك. أجدك. إذن en ce moment سلمى. سلمى: en ce moment الآن. je trouve أعتقد أو أجدك que tu es souvent أنك تتواجد غالبا أو تكون غالبا. tu es تكون. tu es souvent تكون غالبا. au bureau في المكتب. في المكتب. إذن en ce moment je trouve que tu es souvent au bureau. en ce moment je trouve que tu es souvent au bureau. قلنا en ce moment في هذه اللحظة أو الآن. je trouve في هذه اللحظة تعني الآن. je trouve أجد. أجد. je trouve le verbe trouver au présent أي الفعل يجد مصرف إلى الحاضر. je trouve أجد. tu trouves تجد. il trouve يجد. ولكن تعني أعتقد أو أجدك que tu es souvent أنك تتواجد غالبا. tu es souvent أنت غالبا أو تتواجد غالبا au bureau في المكتب. يمكن أن نقول أنت غالبا في المكتب au bureau. Rachid: oui, on discute avec les collègues. Oui, on discute
avec les collègues. Rachid, تعني Rachid. Oui, نعم. On discute, نتحدث. Avec, مع. Les collègues, الزملاء. Les collègues. Les collègues, الزملاء في العمل. مثلا تعملون في نفس الشركة أنت وأصدقائك أو زملاؤك يسمون الزملاء. Oui, نعم. On discute avec les collègues. On discute avec les collègues. On discute أي نتحدث. Avec مع les collègues الزملاء. Selma, c'est bizarre parce que Shadi m'appelait tout à l'heure. Tout à l'heure. Selma, c'est bizarre. C'est bizarre. Selma, c'est bizarre. إنه أمر غريب. C'est bizarre. أي إنه أمر غريب. Parce que لأن شادي m'appelait اتصل بي tout à l'heure في وقت سابق. C'est bizarre parce que Shadi m'appelait tout à l'heure. C'est bizarre parce que Shadi m'appelait tout à l'heure. إذن إنه أمر غريب لأن شادي اتصل بي في وقت سابق. C'est إنه bizarre غريب أو أمر غريب مثلا. parce que لأن شادي m'appelait اتصل بي tout à l'heure في وقت سابق. مشاهدينا الكرام، هناك من طلب مني أن أضع في الفيديوهات 2 أو 3 ساعات، وأسألكم أنتم هل تريدون أن أضع الفيديو بمدة 2 أو 3 ساعات؟ إن كنتم ترغبون في ذلك فلا بأس، وإن كنتم لا ترغبون في ذلك فاكتبوا لا نريد 3 ساعات أو 2 ساعات، أو نريد 3 ساعات أو 2 ساعات، لأنني أضع حوارات قصيرة جدا، لا أضع حوارات كبيرة. وأيضا في القواعد لا أشرح الدرس بكامله، وأيضا في القصص أو الروايات لا أضع قصة كاملة. وطلب مني العديد أن أضع قصة كاملة في فيديو واحد، يعني 2 أو 3 ساعات. إذن أعتذر لكم. C'est bizarre إنه أمر غريب parce que لأن شادي m'appelait اتصل بي tout à l'heure في وقت سابق. إذن أعيدوا معي. C'est bizarre parce que Shadi m'appelait tout à l'heure. C'est bizarre parce que Shadi m'appelait tout à l'heure. Rachid. Oh bon. Il volait quoi? Oh bon, il volait quoi? Oh bon, il volait quoi? Oh. هذه يعني عادية كما لو أننا نقول ليست كلمة وليست، هي فقط تستعمل للاستغراب. مثلا bon جيد bon. bon. Rachid. bon. Il volait quoi? ماذا يريد؟ Il volait quoi? ماذا يريد؟ voler. voler. Selma. Il volait savoir si tu étais à la maison. Il voulait savoir. Selma, il voulait savoir. أراد أن يعرف. savoir يعرف. Si tu étais أي إذا كنت في maison منزل. Il voulait savoir si tu étais à la maison. أراد أن يعرف إذا كنت في المنزل. Elle voulait savoir si tu étais à la maison. Elle voulait savoir si tu étais à la maison. Rachid. Pourquoi il a appelé à la maison? Il ne pouvait pas m'appeler sur mon portable. Pourquoi
il a appelé à la maison. Il ne pouvait pas m'appeler sur mon portable. Et Rachid, pourquoi لماذا il a appelé اتصل à la maison بالبيت بي أو في لا تعني ال وهي أداة التعريف maison بيت. pourquoi لماذا pourquoi لماذا أو لأجل ماذا؟ لأن pour تعني لأجل أو لي كوا تعني ماذا. إذا قلنا لأجل نقول لأجل ماذا، وإذا قلنا لي نقول لماذا. إذن pourquoi il a appelé à la maison أي اتصل بالبيت. il ne pouvait pas m'appeler il ne pouvait pas. ألم يستطع على شكل سؤال لأن هنا علامة الاستفهام. إذن ne pas تعني لا. ألم يستطع أو لم ne pas تعني لم أو لا أو ليس. m'appeler الاتصال بي m'appeler هو الاتصال بي. appeler أي اتصل m'appeler الاتصال بي. sur على mon portable أي الهاتف الخلوي الخاص بي أو هاتفي الخلوي. mon portable هاتفي. ton portable هاتفك. son portable هاتفه. إذن pourquoi elle a appelé à la maison il ne pouvait pas m'appeler sur mon portable. سنقرأها بقراءة عادية. pourquoi elle a appelé à la maison il ne pouvait pas m'appeler sur mon portable. Selma, tu l'avais peut-être mis en mode avion. Moi aussi, j'ai essayé de t'appeler. Je n'ai conclu que tu étais en réunion. Tu l'avais peut-être mis en mode avion. إذن سلمى tu l'avais peut-être ربما كنت قد وضعته en mode avion في وضع الطائرة. إذن هاتفك يمكن أن تضعه على وضع الطائرة يعني أنك وضعت الشبكة على وضع الطائرة لا يمكن أن يتصل بك أحد. هناك أوضاع عديدة يمكن أن تضع عليها هاتفك مثلا وضع مشغول occupé أو وضع مودون أفيون أو وضع نورمال أو وضع العادي. occupé مشغول الشبكة مشغولة le réseau occupé. إذن وضع الطائرة مودون أفيون. ربما كنت قد وضعت هاتفك في وضع الطائرة. moi aussi أنا أيضا moi aussi أو toi aussi أنت أيضا j'ai essayé de t'appeler حاولت j'ai essayé حاولت أو جربت j'ai essayé حاولت أو جربت de t'appeler الاتصال بك. je n'ai conclu استنتجت je n'ai conclu استنتجت من هذا مثلا أنني اتصلت بك وكنت مشغول. استنتجت أن que tu étais en réunion أنك كنت في اجتماع. إذن tu l'avais peut-être mis en mode avion. moi aussi j'ai essayé de t'appeler. je n'ai conclu que tu étais en réunion. tu l'avais peut-être mis en mode avion. moi aussi j'ai essayé de t'appeler. je n'ai conclu que tu étais en réunion. ربما كنت قد وضعته في وضع الطائرة. أنا أيضا حاولت الاتصال بك. استنتجت أنك كنت في اجتماع. سلمى أيضا قالت أنها استنتجت أنه في اجتماع.
هنا استنتجت سلمى أنه في اجتماع. وأيضا قالت بعد أن صمتت قليلا وقالت tu n'étais pas donc pas au bureau. Tu n'étais pas donc au bureau أو tu n'étais pas donc pas au bureau. إذن كلا الجملتين صحيحتين. tu n'étais pas لم تكن سلمى لم تكن. tu n'étais pas لم تكن. tu n'étais pas donc إذن au bureau في المكتب. يمكن أن نحذف pas. tu n'étais pas donc au bureau. لم تكن إذن في المكتب. tu n'étais pas donc au bureau. tu n'étais pas donc au bureau. Rachid, j'étais, je t'assure. J'étais, je t'assure. Rachid, كنت هناك أؤكد لك. J'étais, je t'assure. كنت هناك أؤكد لك. J'étais, je t'assure. إذن سأعيد قراءة الحوار بطريقة عادية، وأنتم يمكن أن تعيدوا معي الحوار، وهو حوار بين سلمى ورشيد. سلمى tu as vu l'heure. Tu as vu l'heure. Rachid, j'étais au bureau. Selma, en ce moment, je trouve que tu es souvent au bureau. Rachid, oui, on discute avec les collègues. Selma, c'est bizarre parce que Shadi m'appelait tout à l'heure. Rachid, oh bon, il voulait quoi? Selma, il voulait savoir si tu étais à la maison. Rachid, pourquoi il appelait à la maison? Il ne pouvait pas m'appeler sur mon portable. Selma, tu l'avais peut-être mise en mode avion. Moi aussi j'ai essayé de t'appeler. Je n'ai conclu que tu étais en réunion. Selma, tu n'étais pas donc au bureau. Rachid, j'ai été, je t'assure. إذا من وصل إلى آخر الحوار فليكتب كنت هناك أؤكد لك أو أؤكد لك. أؤكد لك. وشكرا لكم مشاهدينا الكرام، وأرجوكم شاركوا هذا الفيديو مع أصدقائكم عبر الفيسبوك أو الواتساب أو تويتر بالضغط على بارتاجي أو مشاركة. انزل إلى الأسفل الآن واضغط على بارتاجي أو مشاركة وشاركوا هذا الفيديو مع أصدقائكم وأحبابكم. وأيضا من أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر يكفيه الضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. هناك روابط لبرنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر، فالعديد تعلم، وقد قرأت تعليقات عديدة ممن تعلموا اللغة الفرنسية بشكل جيد. أنت أيضا أو أنت أيضا يمكنك أن تتعلمي اللغة الفرنسية بطريقة سهلة وبسيطة. وشكرا لكم وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم. وشكرا لكم.